سکا دیر کو، پر کجا شتا؟ اے شوم جت پیداگ ایں۔ گار بیتے، کجا بیتگے؟ ہاں، اودا سنگتاں گوں لیبا بیتگاں۔ اچھا، ہاں، تو لیبا بیتگے۔ من ترا ابا گپے بگوشاں۔ بگوش من چو۔ سجے شپا من لاپ درد کن۔ اے گرتی لاپ وڑے ہستے۔ ترا ڈاکٹری کمبا پیش دارگ لوٹی۔ او ابا۔ بے ترا ڈاکٹر براں۔ برے۔ ما روگا آں، ڈاکٹر چکا پیدار، چک لاپ درد کن۔ ڈاکٹر کلنے کا آپا برتا؟ ما رواں چکرے جنا۔ شر وڑا۔ شر وشیں۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام۔ سلام۔ ڈاکٹر، من چک لاپا بچار، چک لاپ سجے شپ درد کن۔ کجام جگہ درد کن؟ اے جگہ درد کن۔ چک من نزدیک کا بیا، تر من چارے۔ اور نزدیک کا۔ سارا بل تو کجام جگہ درد کن؟ نہیں اوکے۔ چکے مسئلہ نہیں، مطلب کم دوائی دے۔ انشاءاللہ اللہ کو دو سے روز کے وشی بھی۔ سندیر بیا۔ کم سبا، کم سبا، انشاءاللہ لاپ درد رو، رو، برو نی۔ ہرچی اڑے جنید گار ایں۔ ہاں، چتنے تو گار ایں۔ متر شوم کچھ کچھ نہ پکتا، تو ادا نشتگے۔ وعلیکم السلام۔ ایری پد اتکے؟ ما اتکگیں، ادا بٹا اتکگیں۔ ادا مردم چیا کہ وتی علاجا کہ؟ بس سینے کا دبدری۔ وتی بیماری بکشے۔ بیماری منی لونس کندا۔ لونس ما کندی وڑا پونستی کندی۔ اچھا، تو وتی نی بیماری بگو۔ منی گردہ گپ کنا۔ دی وتی، شما نوکی بیماری تو ٹگلے، پتا من دی وتی۔ تو و ڈاکٹری جندے نے وڈ سرانی ڈاکٹر ہاں۔ ڈاکٹری جندے نے۔ جنے دالنگے شما کجا رو گئے؟ نا، ما سیدھا ایسرا گئے۔ بس کن لوگ تو ہچ کت نہ کئے۔ بس سیدھی دے۔ نی بیریں۔ غوث جتا مامو ریسی۔ یار، غوث دے وہ جنے داوشن بڈ مڈ سرین میں پروشتا مرچیش کار مکائن پتکرا کمشانی۔ روا ما شن پتکرا کن ڈڈا منے۔ السلام علیکم ناکو بشاں۔ سلام شاہ بخش، بیا بنند۔ تو پہ ہیریت کے؟ ما او تی چکا نیمگا رکھتا من جتا من پیرے مردیاں، ورجی مرجی منی دکتگن تی سرپد کنے۔ وے تئی اے یار من چکا کتا؟ آؤ۔ منی چک چشیں چک نہ بیتیں، تو غلطی کارے ورتی کتا۔ تئی چک انچ شیطان راہ روگا من وسرا گرن جنا۔ بس ترا کار نہیں بلے کائیں ماشن وڑا وزان۔ شر وڑا ما روگا لاتے ہیں اگر مگر بس انشاءاللہ تو پریشان نہ بے۔ شر وڑا۔ شر وشی۔ کلامی چکا مجم۔ بچہ جنید والکو بیا ادا۔ بخشا غوث مجا مرچی شے پت نام گتا دردے کشی مارا۔ مرچی پت ہم وٹے ہیں نا۔ بیا، بیا، بیا بنندے۔ ترے ملک گنڈا تو ہیں، ترے چکو جنے تو۔ اب بیرے کماش شما جتا بے عزت کتا۔ تو زانے آئی ترے چیشتا؟ چی گوشتی منچو؟ اللہ پوشے۔ ابا گوشتی تو پیر ہے۔ پیر ہے؟ ابا، تو پدا زانے من چی گوشتا؟ چی گوشتا منچو؟ ما گوشتا من پہ دگہ جنینے پیر کن۔ شاباش منچو، شر کتا جتا، شر کتا، اے رنگا ہر کس گوشی دگہ، گوشی دگرے دے بگٹے۔ تو شما برو ٹریکٹر والا بیچارے، میں اے ٹانکی باورا دور داتا ناکارا ہیں، بلکہ دگہ کنڈے جا دگہ ٹانکی نوکے بندے۔ شر ابا۔ چو، شما پہ ایرے اتکگے؟ او، من پتا گشتا، بیا مئے لوگ ٹانکی کنڈا بجن۔ ٹانکی کنڈے جنگی ہیں؟ او۔ اے ٹٹ جنگا اے اورا، اے پہ شرگنوکی نی۔ سلام علیکم، ناکو بشام۔ سلام، مستری دلپل، بیا بنند۔ ناکو بشام، تو منا ایرے لوٹائیتا؟ او مستری دلپل، من ترا لوٹائیتا، منا ٹانکی کنڈے جنگ، کنڈے جنگ ٹریکٹر والا لوٹائیتا، ٹریکٹر والا انگا بچے گار، من دل من ٹانکی بندا۔ بلے بچے کائیں باریں، کنڈا جنا اور انشاءاللہ تو کار پہ شروع کن۔ انشاءاللہ پہ من کائیں شروع کناں۔ ہاں، چوک بھی پیدا کن، باریں چی کتگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بنندے بچو۔ بھائی، ٹریکٹر والا چی کو؟ ٹریکٹر کجے شما ایوکا پیدا کے؟ منا گو، اشی علی منا وتی ٹریکٹر نبی، دل نبی، اور چی، ناگمان اے ٹریکٹر وتی نہ کشی؟ او، سیلری پر نہیں۔ اے جنازہ ہے، اشی گل میں نہ چی بھی۔ اے ہم سر سا کٹی سکے، اے ٹریکٹر نہ آتا۔ سوچے اب بچک مچک مزدور مزدوری کرے، ہنچو جن نہیں۔ او۔ بچک مچک مگرے، ما وتی بچکاں کاراں بلے کنڈا جناں۔ گڑا وشتریں گپے، وتی بچکاں بیار، انشاءاللہ مرچی کاری، باندا کاری، بلے کنڈا شما بجنے۔ انشاءاللہ کاراں۔